Bonjour mes amis, comment allez-vous? J'espère que tout va bien chez vous. Bienvenue sur votre chaîne Mon Espace FR. Dans cette séance, nous allons voir une leçon de langue. Avant de faire ça, si vous êtes nouveau sur cette chaîne, n'oubliez pas de s'abonner, de laisser un like et un commentaire et surtout n'oubliez pas de partager cette vidéo avec vos amis. إذا كنتوا أول مرة كتشاهدوا هذه القناة ما تنسوش تضغطوا على زر الاشتراك أسفل الفيديو باش يوصلكم كل جديد وما تنسوش تحطوا لي لايك تعليق وشاركوا هذا الفيديو مع الأصدقاء ديالكم باش يستفدوا كاملين. ودابا يلاه نبداو الدرس ديالنا langue utiliser des adjectifs de couleur يعني نستعملوا des adjectifs de couleur les adjectifs ديال الألوان. alors باش نفهموا هذا الدرس غادي نبداو بواحد المثال بسيط. نقدر نقول mon chat est blanc يعني القط ديالي أبيض. alors هاد بلون يعني اللون الأبيض بلون هذا هو l'adjectif دو كولور اللي عندنا في هاد الجملة واللي كيتميز به مونشا يعني القط ديالي كيتميز باللون الأبيض إلي بلون. دابا نرجعو لو سيبور. alors j'observe et je comprends نلاحظ ونفهم. nous avons ici deux images. alors la première représente un quartier d'une ville et la deuxième image représente un paysage naturel. الصورة الأولى كتمثل لنا واحد الحي في واحد المدينة والصورة الثانية كتبين لنا واحد المنظر طبيعي. La première question, j'énumère les couleurs qui apparaissent sur l'une des images. يعني نذكر الألوان اللي كيبانوا لي في إحدى الصور. alors إلا خدينا la première image. Donc dans la première image on trouve les couleurs l'orange, le rose, le bleu, le jaune, le blanc, le vert, etc. Dans la deuxième image on trouve le vert, le rose, le mauve, le bleu, l'orange aussi, etc. غير كتوضيح بالنسبة للتلاميذ اللي ما عارفينش الألوان عندنا من بين الألوان اللي ذكرت l'orange يعني البرتقالي le rose الوردي لو بلو الازرق. كاين التلاميذ اللي كيخلطوا ما بين لو بلو اي لو بلون داكوغ. alors لو بلو هو الازرق لو بلون هو اللون الابيض. عندنا لو موف اللون البنفسجي voilà le vert اللون الاخضر. Deuxième question, à partir des images, j'emploie 4 couleurs différentes dans des phrases selon l'exemple suivant. La veste est verte. alors انطلاقا من الصور غادي نختار الوان اللي ديجا ذكرناهم انطلاقا من هاد الصور غادي نستعملهم في جمل اللي كتضمن الكلمات التاليه لو مور لا فلور لي مور لي فلور. هنا عطاونا واحد المثال لا فيست فيرت. لاحظوا هنا عندنا l'adjectif de couleur verte qui qualifie le mot او le nom la veste. alors غادي نديرو نفس الطريقه بالنسبه للكلمات التاليه. alors نقدروا نقولوا le mur est bleu la fleur est rose. بالنسبة les murs غادي نقولوا les murs sont bleus les fleurs sont roses. هنا كيف ما كتشوفوا إلا خدينا le mur غادي نلقاو عندنا l'adjectif bleu qui est de genre masculin et de nombre singulier. Pourquoi? Parce que le mur est masculin singulier aussi. سبق لينا هضرنا على هاد الشيء في الدرس ديال لي زادجيكتيف كاليفيكاتيف. هضرنا على لو جونغ اي لو نومبر. قلنا لو جونغ يعني واش الكلمه مؤنث او مذكر و لو نومبر واش الكلمه سينغوليي ولا بلوريال يعني واش مفرد او جمع. alors قلنا باللي l'adjectif كيتبع الاسم اللي كيوصف في العدد وفي النوع. يعني الا كان الاسم مذكر حتى l'adjectif كيكون مذكر. الا كان الاسم مؤنث l'adjectif كيكون مؤنث. لو نومبر عاوتاني الا كان singulier ولا pluriel حتى l'adjectif كيكون singulier او لا pluriel على حسب الكلمه كيفاش كتكون. alors نفس الشيء اللي كتشوفوا هنا في هاد لي زيكزامبل. قلنا le mur est bleu donc bleu singulier masculin. Le mur aussi il est singulier masculin. La fleur féminin singulier.
عندنا rose إلي féminin. بالنسبة لا couleur rose فكتبقى هي نفسها سواء في le féminin أو لا في le masculin. من بعد عندنا les murs et les fleurs. les murs قلنا sont bleus. عندنا هنا les murs كيف ما سبق لنا قلنا masculin ولكن هنا عندنا pluriel ماشي singulier يعني عندنا هنا الجمع. شنو كنديرو كنزيدو اس البلو باش كتولي عندنا masculin pluriel. نفس الشيء بالنسبة لي fleurs دونك كنزيدو اس à la fin باش كتولي عندنا rose féminin pluriel. Alors بالنسبة la question numéro 3, je refais ces phrases en commençant par la maison, le papillon, les maisons, les papillons. Alors غادي نديرو نفس الشيء بالنسبة لهذا السؤال يعني بحال السؤال السابق غادي نستعملو des adjectifs de couleur في جمل اللي كتضمن هاد الكلمات. دونك عندنا هنا أول حاجة la maison نقدروا نقولوا la maison est blanche يعني البيت أبيض. alors elle est blanche. لاحظوا أن هنا blanche elle est féminin. علاش féminin لأن la maison est féminin. Et il est aussi singulier parce que la maison est singulier. Par la suite, B, nous avons le papillon. Le papillon, on peut dire le papillon est blanc. Blanc ici est masculin. Donc blanc هنا نفس اللون blanche أو la blanc هو نفس اللون هو اللون الأبيض. donc blanche كنستعملوها في le féminin في المؤنث و blanc كنستعملوها مع le masculin. puisque هنا عندنا le papillon est masculin يعني le papillon مذكر حتى blanc أو اللون الأبيض غادي يكون هنا masculin et singulier ومفرد. par la suite nous avons C, les maisons. les maisons on va dire les maisons sont blanches. alors هنا la maison toujours féminin mais maintenant elle est au pluriel donc je vais ajouter S à la fin. sont blanches. Je vais mettre l'adjectif au pluriel féminin bien sûr. Alors par la suite nous avons les papillons toujours masculin mais maintenant elle est au pluriel. Je vais dire les papillons sont blancs. لاحظوا هنا زدنا S à la fin حيت هنا عندنا pluriel donc les papillons كاينه في le pluriel يعني في الجمع donc حتى blanc رديناها في الجمع في pluriel. La question numéro 4, je dégage les changements liés au genre féminin, masculin et au nombre singulier pluriel. هنا كيقول لك غتحدد التغيرات اللي كيوقعوا في le genre et le nombre des adjectifs de couleur. alors هنا من الأحسن ندير واحد الجدول صغير فين غادي نديرو هاد les adjectifs اللي شفنا في السؤال الثاني والثالث فين غادي نوضحوا هاد التغيرات اللي كيوقعوا. alors غادي نبداو بالادجكتيف bleu. alors في le masculin singulier يعني في المذكر المفرد كيكون عندنا الادجكتيف بحال هذا الشكل bleu. في le féminin singulier او في المؤنث المفرد كنزيدوا ليه e à la fin donc كيولي bleu avec e à la fin. في le masculin pluriel او في المذكر الجمع كيكون عندنا bleu ب s à la fin بلا ما تكون عندنا e. alors في الأخير عندنا le féminin pluriel أو المؤنث الجمع فين كيكون عندنا es à la fin يعني كيكون هنا l'adjectif bleu féminin pluriel. بالنسبة لا couleur rose لاحظوا معايا في le masculin singulier féminin singulier كتبقى هي نفسها يعني rose هي واحد الادجكتيف او لا couleur rose هو واحد الادجكتيف اللي كيبقى نفسه سواء في الماسكولين ولا في الفيمينا يعني في المذكر او في المؤنث. masculin pluriel donc on ajoute s نفس الشيء بالنسبة للفيمينا pluriel on ajoute seulement le s. وفي الأخير عندنا le blanc. لاحظوا في le masculin singulier كيفاش كيتكتب دونك اللون الأبيض blanc. بالنسبة للفيمينا أو المؤنث كنقولوا blanche donc on ajoute he et بالنسبة للفيمينا أو الماسكولين pluriel donc غادي يكون عندنا blanc avec s à la fin ou féminin pluriel غيكون عندنا blanche avec s à la fin. Et maintenant je retiens l'accord des adjectifs de couleur. نفس الشيء donc نفس الجدول عندنا هنا d'autres couleurs seulement le vert
Alors le masculin عندنا vert, féminin verte, masculin pluriel vert et féminin pluriel verte. بالنسبة لا كولور جون بحال لا كولور روز ما كتغيرش بالنسبة ما بين لو فيمينا et لو ماسكولين كتبقى نفسها. الوغ هنا جون pluriel qu'il soit féminin ou bien masculin on ajoute le S. Maintenant la page 153, je m'entraîne. La première question, j'énumère les couleurs contenues dans ce tableau. يعني نذكر الألوان اللي كنشوفهم في هذا le tableau. Alors, on peut voir sur ce tableau les couleurs suivantes. La couleur orange, blanche, verte, grise, bleue et jaune. La question numéro 2, je colorie ce papillon en utilisant les 5 couleurs suivantes, le bleu, le jaune, le rose, le rouge et le gris. Alors, بالنسبة لهاد التمرين غادي تلونوا هاد الفراشة باستعمال الألوان التالية. Le bleu, الأزرق, le jaune, الأصفر، لو روز الوردي، لو روج الأحمر، لو غري اللون الرمادي. الو غادي نخليكم نتوما ديروا هاد التمرين. غادي ندوزو لا كيستيون نيميرو 3 جونتور لا بون بروبوزيسيون، يعني غنأطر الإجابة الصحيحة. الو عندنا هنا A B C D E. عندنا لا شات اي واش غنأطرو على غري ولا غريز افيك او ولا غريز افيك او اس. الو غادي نشوفوا اول حاجه الاسم اللي غادي نوصفوه بهذا اللون. الو هنا عندنا لا شات اي، يعني على من كنهضر هنا كنهضر على لا شات القطه، او هنا باش كنعرف لو فيمينا ولا ماسكولين واش مؤنث ولا مذكر جست بهذيك لا فاش كيكون عندنا الاسم مسبوق بلا كنفهموا ان هذيك الكلمه مؤنث. الا كان عندنا لو مثلا كنفهم ان هذيك الكلمه مذكر ماسكولين. الوغ هنا لا شات الي فيمينا سانغولي يعني مؤنث مفرد. يعني هنا غادي نقلب من بين هاد لي زادجيكتيف شكون هو اللي مؤنث مفرد. الوغ غري الي ماسكولين، الاولى او الاختيار الاول هو مذكر، هنا ما عنديش مذكر. الاختيار الاخير عندي غريز افيك او اس يعني مؤنث و بلوريال يعني جمع. وفي الاختيار الوسط اللي كيبقى لي واللي هو غريز افيك او يعني هنا لادجيكتيف الي فيمينا سانغوليي يعني مؤنث مفرد. يعني هذا هو لادجيكتيف المناسب لهاد لو نو لا شات. دابا غادي ننتقلوا لبي. لي شوفو دو سيت écurie sont bruns, brunes اولا brun avec s. alors les chevaux هو جمع ديال لو شيفال يعني الحصان. de cette écurie donc écurie كنقصدو بها الاستابل فين كيتواجدوا الأحصنة. sont bruns اولا brune اولا brun avec s. donc شنو هو الاختيار المناسب؟ بالنسبة للبغان فكتعني اللون البني. هنا عندنا لو مو كاليفيي هو لي شوفو دو سيت écurie. الوغ لي شوفو لاحظوا هنايا الاسم ماسكولين مذكر اي بلوريال او جمع. الوغ شنو هو لادجيكتيف اللي غتجي مع هاد الكلمه؟ بالطبع غادي يكون لادجيكتيف بران avec s à la fin qui est masculin pluriel. c'est la laine est blanc masculin singulier, blanche féminin singulier, blanc masculin pluriel et blanche féminin pluriel. alors شنو هو الاختيار المناسب هنا؟ la laine كنقصدو به الصوف. alors la laine donc regardez l'article là اللي كتدل ديجا على ان هاد الكلمه féminin مؤنث. alors غادي نختاروا l'adjectif يكون مؤنث ويكون singulier لأن هنا عندنا le nom est singulier. alors غادي نختاروا l'adjectif blanche puisque il est féminin et singulier. نفس الشيء بالنسبة للأسئلة المتبقية. دي لي كورن دو سيت فاش سون يعني القرون ديال هاد البقرة. دونك هنا عندنا اللون الأسود لو نوا غادي نختاروا l'adjectif اللي غادي يجي مع لي كورن. هنا كنهضروا على لي كورن دو سيت فاش. Le genre des cornes est féminin et ici il est pluriel. Donc je vais choisir un adjectif qui est féminin pluriel. Donc je vais choisir noir qui se termine avec ES à la fin.
Et enfin E, ce batracien est le batracien كنقصدو به الضفدع. عندنا هنا la couleur verte. Donc غادي نشوفو le batracien quel est son genre شنو هو النوع ديالو. Donc il est masculin حيت عندنا ce l'adjectif démonstratif اللي كنستعملوه مع le masculin. Donc هنا كنوريكم بعض الطرق باش تعرفوا واش الكلمة féminin ولا masculin يعني واش مؤنث ولا مذكر غير parfois من les articles par exemple فاش كتكون عندنا لا سي féminin فاش كيكون عندنا لو سي masculin فاش كيكون عندنا par exemple بحال هنا l'adjectif démonstratif ce donc c'est masculin voilà alors هنا غادي نختاروا وي بالنسبه لهاد لو مو سو باتراسيان دونك قلنا masculin singulier يعني ما عندناش هنا pluriel donc je vais choisir l'adjectif qui convient à ce mot-là عندنا vers donc الاختيار الأول donc ce batracien est vers يعني هاد l'adjectif il est masculin et il est singulier. Maintenant j'aurai investi, je décris les animaux ci-après en respectant la structure suivante. Non plus verbe être plus adjectif de couleur et la deuxième structure non plus verbe avoir plus non plus adjectif de couleur. alors غادي نوصف الالوان ديال هاد الحيوانات باحترام هاد التراكيب اللي عندي هنا A و B. بالنسبه للصوره الاولى عندنا الذئب لو غونار alors اللون ديال لو غونار بني غادي نقولوا لو غونار est brun le renard masculin singulier est brun masculin singulier. الصورة الثانية على اليسار عندنا le paon أو طاووس alors et exactement le paon bleu طاووس الأزرق donc غادي نقولوا le paon bleu avait des plumes vertes alors طاووس الأزرق عنده des plumes أو الريش ديالو أخضر donc il est de couleur verte. Et enfin les poissons في الأخير الأسماك alors كتلاحظوا الأسماك يعني هنا متعددة الألوان غادي نقولوا les poissons sont multicouleurs يعني متعددة الألوان. Et enfin je m'évalue يعني غادي نختبر راسي après avoir fait des exercices je peux vérifier si alors les critères je reconnais les noms du couleur يعني واش كنعرف اسماء الالوان دوك الا كان وي غادي ديروا علامه في وي الا كان نو غادي ديروا حدا نو alors je sais accorder les adjectifs de couleur يعني واش كنعرف نطبق القاعده ديال لو جونغ اي لو نومبر يعني فاش كيكون عندي ماسكولين féminin singulier pluriel donc الا كان وي غادي ندير وي الا كان نو غادي ندير نو. Et enfin, je sais décrire à l'aide d'un adjectif de couleur. واش كنعرف نكون جمل فيهم des adjectifs أو كنستعمل فيهم des adjectifs de couleur باش نوصف شي حاجة. alors c'est oui إلا كان غادي ديروا حدا ولا علامة في خانة ديال وي إلا كان نو غادي ديروا علامة في الخانة ديال نو. وهكا غادي نكون وصلنا للنهاية ديال هذا الفيديو نتمنى تكونوا استفدتوا. قبل ما تخرجوا حطوا لي لايك وخليوا لي تعليق وما تنسوش تشاركوا الفيديو مع الأصدقاء ديالكم. إلا كنتوا جداد ما تنسوش تشتركوا باش يوصلكم دروس.